توهان جو ابو رهي ٿو، جنهن جواني ۾ توهان کي پاليو، ننڍپڻ ۾ پاليو، اڄ ڪراڙو ٿي ويو آ، انهي جي ذميداري توهان جي مٿون آ، انهي ابي جي خدمت ڪيو، انهي جيجل امان جي خدمت ڪيو، اها توهان جي ذميداري آ. تنهنجي زال آ، تنهنجي نڪاح ۾ آ، ان کي ڪهڙي شيء جي ضرورت آ؟ ان جي ضرورت پوري ڪرڻ تنهنجي مٿان فرض آ. تنهنجو پٽ آ، تنهنجي نياڻي آ، ان کي کارائڻ، پيارڻ، سار سنڀال لهڻ، ان جي ڏک ۾، ان جي سک ۾، ان جو مددگار ٿي بيهڻ تنهنجي ذميداري آ. سائين فرمائن ٿا، پٽ جي شادي ڪيو ته ان کان پڇو، نياڻي جي شادي ڪيو ان کان پڇو. رهي مڙس تنهنجي لاء مون سوچيو آ، توکي وڻي ٿو؟ جي ها ڪري ته پوء ڪيوس، جيڪڏهن ان کي ڳالهه نٿي وڻي، پنهنجي مرضي سان زبردستي رشتو نه ڪيو، اهو به ظلم آ، اها به پنهنجي مرضي سان ان کي مجبور ڪري پنهنجي مرضي مسلط ڪيو. سائين فرمائن ٿا، اهو مان محمد جو دين ناهي. منهنجي آقا فرمايو، پنهنجي گهر وارن سان سٺو سلوڪ رکو، خيرڪم خيرڪم لاهله ونسائه وبناته، توهان مان سڀني کان سٺو منهنجو امتي اهو آ، جيڪو پنهنجي گهر وارن سان ڀلو هلندو آ، پنهنجي زال سان ڀلو هلندو آ، پنهنجي نياڻين سان ڀلو هلندو آ. تنهنجي ڀيڻ آ، انهي جو خيال رک، تنهنجو ڀاء آ، انهي جو خيال رک، تنهنجو ابو آ، انهي جو خيال رک، تنهنجي ڪراڙي جيجل ماء آ. صلي الله.